Salam alaikum. Lyoum, je vais vous expliquer, je vais vous parler de La Boîte à merveilles, le roman autobiographique de l'écrivain marocain d'expression française Ahmed Sfraoui. Alors, avant de commencer, comme veut la coutume, une feuille, un stylo, باش تاخد les notes. Et une autre chose اللي غادي تعجبك بزاف c'est que aujourd'hui غادي نشرح لك الرومان كامل شابيتر بشابيتر. صبر معايا اسمعني مزيان وركز ركز مزيان باش تاخد كاع لي دوني اللي خاصينك. Très bien. عندي la date d'écriture ديال هذا الرومان c'est en 1952. La date de publication c'est en 1954. Mais كاينه واحد لا دات مهمه خصك ترد عليها البال c'est la date des événements تاريخ الاحداث c'est en 1921. احمد الصفراوي عنده 6 ans يعني بحالو بحال سيدي محمد. مزيان. الوغ غادي ندخلوا دابا للغومون. الحاجه اللي غتخليك الغومون اولا كيف ما موالف كنقول لك لا كلي لو مود باس ديال هذا الغومون هما لي سيزون الفصول. الغومون اللي فيه 12 شابيتر مقسم لي على 3 ديال الفصول. تري بيان. الفصل الاول بروميير سيزون اللي هي ليفير فيها 3 ديال لي شابيتر. Deuxième saison, le printemps, 4 les chapitres. Et la dernière saison, l'été, fait 5 chapitres. Où c'est le roman? Mzien. Alors, première saison, عندي في chapitre الأول هنايا سيدي محمد qu'est-ce qu'il a fait؟ بحال وصف لك la maison اللي فين ساكن اللي هي دار شوافة. Alors fait un rez-de-chaussée فيه لاله كنزة بها باش تسمات ديك دار شوافة. لاله كنزة هي شوافة. Très bien. Fait le premier étage composé de 2 chambres et le deuxième étage composé de 2 chambres. Tu m'as fait une seconde, Sidi Mohamed. Parfait. Après, doualek à la visite dialogue avec sa mère, le bain mort. Chez le hammam, c'est une scène lima qui il déteste le bain mort. Parfait. Alors, entre le deuxième chapitre. Le deuxième chapitre, Lella Zoubida, la maman de Sidi Mohamed, غادا تكون مريضة. غادا تجي عندها sa meilleure copine اللي هي لاله عيشه. غادا تقول لها كوم كوا فو ميو نمشيو نشوفوا سيدي علي بوغالب تمشي تزوري. تري بيان حيت هي كتامن بزاف بالشعوذه بلا سوبر ستيسيون عزيز عليك في السادات وتمشي تزور. Parfait. Alors maintenant ندخلوا للترويزيام شابيتر. Le troisième chapitre غيوقع فيه un événement c'est quoi? C'est la disparition de Zineb bint Rahma. لقاو زينب et Rahma pour remercier Dieu دارت واحد الصدقة للطلبة. Elle a fait un repas pour les mendiants. صافي سالينا من première saison. ندخلوا للدوزيام اللي هي البرانتون. مزيان. Alors البرانتون كيبدا لي في chapitre 4. هنايا لاله زبيدة et سيدي محمد vont rendre visite à لاله عيشة. فهذيك لا فيزيت لاله عيشة غادا تعاود لها une situation malheureuse. C'est que راجلها مولاي العربي a été arnaqué par son associé Abdelkader. Abdelkader نصب على راجل لاله عيشة مولاي العربي. في chapitre 5 وقع لي encore un élément triste et malheureux c'est le décès la mort ديال سيدي محمد بن طاهر الحلاق لو كوافور اللي كان لو فوازان ديال سيدي محمد. سيدي محمد اول مره كيحضر ديك البكا et tout il a été traumatisé في الليل il a fait des cauchemars. في chapitre 6 ou 7 ساهلين. Pourquoi? Parce que 6 les préparatifs pour la fête de Ashura ou 7 la célébration de Ashura. 6 ou 7. Très bien. هنا غادي ندخل le dernier morceau اللي عندي c'est quoi? هي la saison الاخرى. شنو هي la saison الاخرى؟ هي l'été. مزيان. برافو عليك. C'est une très bonne chose. Alors في l'été غادي نبدا chapitre 8. Le chapitre 8. Qu'est-ce qui va se passer au chapitre 8? Alors, dans ce chapitre, غادي ندويو على les bijoux de malheur. Les bijoux de malheur. Ma'allem Abdeslam, اللي هو راجل لاله زبيدة et le père de Sidi Mohamed, a dit à sa femme on va partir pour t'acheter des bracelets. هنايا مني مشاو للسوق يشريو معلم عبدالسلام il s'est bagarré. وقع un combat مع واحد الدلال. هنايا قالت لي لاله زبيدة je déteste ces bracelets maudits. Donc رجعنا عاود دوينا على la superstition. ندخلوا maintenant le chapitre 9. في le chapitre 9 غيوقع ليا l'événement le plus important في الرومان. أهم chapitre عندي في الرومان هو le chapitre 9. Pourquoi? Parce que هنا معلم عبدالسلام
غادي يطيح ليه راس المال ديالو. Il va perdre son capital. وكان obligé باش يمشي لا كومباني pour travailler comme moissonneur باش يخدم في الحصاد pendant un mois. Donc la maison بقات خاوية. سيدي محمد est resté seul. في chapitre 10 لالا زبيدة غادا تمشي تشوف واحد لو فويون افوغل هو سيدي العرافي. شي دويناتو انكور دو لا سوبرستيسيون. في الطريق ديالها وهي راجعه غاد كوم كوا غتلقاكم جا عندهم ان ميساجي واحد المرسول صيفطو الاب معلم عبد السلام لا فامي ديالو. شنو جاي معاه؟ جاي معاه لارجون تقديا لي بروفيزيون اي دو بون نوفيل كوم كوا قريب ان شاء الله معلم عبد السلام يرجع. هنا في الشابيتر 11 ما فيش شي حاجه مهمه سي كو لو بافارداج دي فام حتيت العيالات. كيس كي فا سباسي سلام لا ماريوز اللي كانت شافت مرا المولاي العربي راجل العايشه اللي بغى يتزوج عليها جات قالت لها كوم كوا راه راجلك عنده دي بروبليم مع افيك سا دوزيام فام خديجه بنت لو كوافور. هنا في الشابيتر 12 ou le dernier chapitre qu'est-ce qui va se passer? Le retour du père, le divorce de Moulay Al-Harbi avec sa deuxième femme et Sidi Mohamed il va rouvrir sa boîte à merveille وغادي يرجع l'état de solitude اللي معروف بها. نتمنى يكون كل شيء وصلكم. اي سؤال مرحبا بك. راك عارف لاباج بروفيسور ياسين الصفدي، عارف لو كونت فيسبوك ديالي ياسين الصفدي، عندك مون نيميرو تليفون 06 61 52 20 88. مرحبا باي تساؤل والله يوفق الجميع.